آئی لاران مغفرت کر اے خدا ذوالجلال آئی لاران مغفرت کر اے خدا ذوالجلال رحمت اس پنس مسربر اے خدا ذوالجلال رحمت اس پنس مسربر اے خدا ذوالجلال زون ایمان کیا گو بس کفر کر بے دریغ رب زون کیا گو بس کفر کر بے دری مگر از ہدایت سن دل بر اے خدا ذوالجلال رب از ہدایت سن دل بر اے خدا ذوالجلال رحمت اس پنس مسربر اے خدا ذوالجلال ترو پزوت تھو برتا روز نماز و زکات تراو پزوت تھو برتا روز نماز و زکات بدت کر گرم بازار اے خدا ذوالجلال بدت کر گرم بازار اے خدا ذوالجلال آئے لاران مغفرت کر اے خدا ذوالجلال رب مٹ قبر بے مٹ اجل بے واد کالو بلا مٹ قبر بے مٹ اجل کالو بلا گم شت بے روز میں شر اے خدا ذوالجلال گم شت بے روز میں شر اے خدا ذوالجلال مگر رحمت اس پنس مسربر اے خدا ذوالجلال رب آئی ون در توب سری کر گناہ گاری ترک آئی ون ساری کر گناہ گاری ترک
کاس گنہن ہند گو متمل اے خدائے ذل جلال کاس گنہن ہند گو متمل اے خدائے ذل جلال آئے لاران مغفرت کرن اے خدائے ذل جلال خالد اس سرمت چھو سوری مگر عاشما سورس دل اس خالد اس سرمت چھو سوری مگر عاشما سورس دل اس آش تم سنز پور از کر اے خدائے ذل جلال رب آش سنی پور از کر اے خدائے ذل جلال آئے لاران مغفرت کر اے خدائے ذل جلال رحمت اس پنس متربر اے خدائے ذل جلال آمین یا رب العالمین اللہ بزرگ برتر سند ذات اقدس اس کن تمام قسم کی حمد و ثنا حمد و تعریف تو شکر و صفات درود سلام سن سرنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم بالخصوص امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ ومن تبعہم بإحسان الی یوم الدین اللہ تعالی ہن دیوت یت علاقہ سندر یت رتس اندر دویم موقع پنن باین سیت ایک اس دینی مجلس منز ملاقی سپدنک اللہ تعالی کرین یم لحظات اللمحات پنن دربار قبول یم اوڑ اس ہم تغم ہت پریشانی ہت چامت مجلس برخاص گسن برونٹھی دی انسانی ورگم چنایتا یم بیمار تمن کرین شفائی کاملہ یم عیال بار تمن کرین پنن نیڈیر سیر یم نڑی مدور تمن کرین برکت تاجر پیشن کرین برکت ملادم پیشن کرین برکت زمیندارن کرین برکت نانگارن کرین برکت کوری مالن کرین پرد پوشی گبر مالن کرین پرد پوشی یم طلبات طالبات اثر نی کرین کامیاب و کامران آمین یا رب العالمین سورة العراف سندر چرب فرماون یل اللہ تعالی مومنن تو مسلمانن سواد پور کرے یستمن ایمان تو اعمال صالحات بجا ان کس صورت سندر کرن چھ آمت یل مسلمان چھ ایمان ست وفا کرن اعمال صالحات بجا انن امن چھ اللہ تعالی ہن وعد کرمت ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا سورہ کہف مز یوسس ون کی پٹھی حقو پڑھت برابر پگا غروب آفتاب برہم برو چونکہ جمعہ شب چھاز سورۃ الکہف ایک مسلمان پڑھت یتھی غروب آفتاب چھ سبدن برسوار دو برابر جمعہ کس غروب آفتاب از برہم برو ات مز یم اخری آیات تمن من چھ کی آیات یتہ یم بہ تہ برہ کن پرنچ کوشش کر رب فرماون ان الذین آمنو بے شک یم لوکو ایمان وعملوا الصالحات بے کر اخنے کام کانت لهم جنات الفردوس نزلا تہند خاطر چھ مہمان نوادی مز اک جنت یتناو چھ ربن کرمت الفردوس
یہ گس منگون ربس صبح تشام تری لٹ تی روایت آمد ست لٹ تی روایت آمد ستن ہندس روایت منچ علماء کرام کلام کرن ترین ہندس روایت منچ علماء دیون اجازت یہ گس منگون پروردگار اس فجر پڑت تی مغرب پڑت تی پروردگار مکر جنت الفردوس سندر جائے جنت شوش تب قیم تو سر وی اسنو بودمیت چونکہ یہ شاک تاریخی گام آخ اللہ تعالیٰ کرین یت گام استی یت علاق استی پنن یاری رب رشن و آفات و بلیاتو نش سرسی ملت است امت السان کرنو تحت پنن حفاظت یت سرسی جماعت است پنن حفاظت یم اطراف و اقناف و پیٹ مسلمان آمیت میشواریا دوری پیٹ مسلمان نظر گسن پلواما چو ایس گام آکتھاون ڈسٹرک تت چھ پاری گام ناو پاری گام تت پر تشی میں کیا مسلمان نظر گسن رب کرن تیہند حاجات تی مین حاجات تی تون حاجات تی روا آمین گبرو عدیزو تیاسی پرمت بودمت بون نو کیا بون تی یہ نادلاو کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پہ البت پاو بیاد فرمو کی رب سوزو یمو اوٹھو جنت کیو طبقاتو من اک طبق منگن یتناو چھو جنت الفردوس اللہ تعالی فرماون یہ چھو دون چیزن ہندس پور کرنس پٹ میلن اگس آسن ایمان بیگس آسن اعمال صالحات گبری مین تھا ونیاد اگر ایمان ہی ہو تو داو ہی ہو تو اس مین پر دلیل اسن کیا تیل میلن یہ جنت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ شاک شاگر دا گزرومت وحب بن منبہ سری پڑی رحمت اللہ علیہ ابو حریرہ اسپان صحابی وحب بن منبہ استابعی استاد اس امیر المومنین پی الحدیث یہ میں پانچ سو ترہت اکستت یا کنستت احادیث مبارک کے روایات ایم سندیس ایمی شاگر دس پر سوال ایک دو سائلن فرمونیس علیس لا الہ الا اللہ مفتاح الجنہ ایم لا الہ الا اللہ پر کیا تیم چھنا جنت اچ کونز کر مزحسل جنت اچ کونز کیا چھے لا الہ الا اللہ فرمونیس قالو بلا جنت اچ کونز چھے توحید عقید صحیح آسو یہ ایمان سمجھن ایمان سندر تیچو گڑھ نکرکن الایمان باللہ تعالی ایمان انن پننس ربس پیٹ یت پوٹ اسلام اش پانس ارکان یتے پوٹ چھ ایمان اس کچ ارکان شارکان کچ ارکان گبر آج ہے کیوں تو جواب دی دیت گڑھ نکرکن چھات ایمان اس سگو رب العالمین اس پیٹ گیسا سن ایمان رب العالمین سن معرفت گیسا سن یتے سوانن چھ توحید باری تعالی وحب بن منبع رحمت اللہ علیہ السکر ایلیس لا الہ الا اللہ مفتاح الجنہ کیا لا الہ الا اللہ شن جنت اچ کنز قالو بلا فرمونے خال لا الہ الا اللہ یم زون متاسی سر متاسی اپنو متاسی تمی کر حاصل جنت اچ کنز مگر عالم سن جواب چھو آسن عالمان انداز فرمونیس ولیکن ما مفتاح الا له اسنان مگر کائنات اس منشن کوئن کونز یتن دند چھ آسن کھم چھ آسن سکرزی پنی جائی گور چھما شے چھڑی کونز یود کھم چھ سسوی کچھ فکر تارن دعویٰ چھ چیتی تمیتی کھم کیا شے ایمی کوئن دی ہند اعمالی اگر چھری کونز لاغو کلفس پتا سن تختیم خام بکیا کلفیا کھول وہ جواب کیا جوت اچھوانن کلام الملوک ملوک الکلام بڑ سن کلام چھ آسن کلام اکت بادشاہ بڑ سن کلام کیا چھ آسن کلام اکت بادشاہ ربن ون جنت الفردوس دمبن مہمان نوادی مز مگر کمن یمن ایمان آسی یمن اعمال صالحات آسی خالدین فیہا لا یبغون انہا ہی ولا تم رو دین جنت الفردوس سندر ہمیش زہت کریخن نفس امز نبر نیرنی چاہت
يتغر هلت رزات اسپڑ گاتسو مبارک شیمن گبرن يمن دینی جذبت تڑپ يمن گس محبت کرون يمن گس شفقت تھاوين شامل يم بستیمز ديندار آسنو لقٹ آسن يمن گس تھاوين دستی شفقت اش بستی خطر رحمت نچاز تیم نوجوان بستی انمز يم شراب اسمز آسن لط پت يم زار اسمز آسن لط پت يم بد اخلاقی مند آسن گرفتار يم بے حیائی تے بے شرمی اندر آتن ملوث تم نوجوان چن رحمت بستی خطر کین تم چھ شہمت تم گسن واپس اننچ کوشش یمن دیندار آسن یمن گس انکوریجمنٹ دین یم گسن انسپائر کر امن گچ حوصلہ افزائی بخشی ات پٹ یمو گبرو شامل امتحان سپد متن یمن گبرن یمو اتم پوزیشن آس نمچ یہند حوصلہ افزائی خطر کتابن ہند اخ مواد کر مت تیار اساتذہ کرامن انتظامیہ یمو اتم تعاون تهنزي خدمت کرن پن دربار قبول آمين يا رب العالمين فرموك اگر حالت رزاد اس پر تو گچو کوکرناگ ویرناگ پہلگام نقسم نشاط شالمر سنمرگ کوت کوت مشن زیادہ پتا کیا لیکن مولوی سب چھ گئمیت اوائی چھکی اتنا پتا نا ام خود تشناو پتا شنکیاں کرتا ہے حالت رزارت چھے گنٹس گنٹس بیو دون گنٹن بیو ترین گنٹن بیو تانگیو والسوانیہ سنیرو مگر جنت چھو سواخ رب العالمین سند انعام اتندر حکن انسان سن نفس تانگیت کیا دے ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحيم قرآن چھنے یاد کرو چھنے یاد کرو قرآن گیس حفظ کرو نیم آیات گیسن حفظ کرو ان پر چھو مزا رب پربن ولکم فیہا ما تشتہی انفسکم ات جنت سندر چھتون دے خطر تی یو توند نفت ساڑی ولکم فیہا ما تدعون یہ کیا ستو یایت مطالب کریو تین و برکن پروردگار یہ چھو دکان اس پڑ گاتسن اولاد سوزن بیکان سوزن ایتن سمینی خطر فلو نیامت فستو نیامت مگر جنتی از گئی شوق میں گو ساسن داچ دان میں گو ساسن ماچ میں گو ساسن دود میں گو ساسن تریش میں گو ساسن فلو نیامت امیشن اور یور تک دو تسائی کر امیز جکائی جنت کس کلیز برکنی پروردگار جنت کس کلیز کری حکم پروردگار اے دان کلی اے دچ کلی اے سنگتر کلی بل سب برکنی مینز بندس ایما ایکین سیئیت سنتیانوز برکن با حکم حضرت اللہ رب پربانی آسی مغفرت کرن والیس رب سن طرف رحم کرن والیس رب سن طرف مہمان نوزی رب ایت جماعت اس کرزی جنت الفردوس سندر جائے پروردگار سانین مالین ماجن کرزی جائے سانین احباب و اقاربن کرزی جائے بنن والیس تبودن والین کرزی جائے آمین یا رب العالمین یہ لیے جنت میل مسلمان انت مومنن احسان انشاءاللہ امید گست گنہگار چھس مگر اشواد امتی ایمانون امتی عمل صالح کرت مزدی پروردگار جنت سندر جائے انشاءاللہ کری دنیا مزنیر نبرون تھی سانی اللہ پینت بڑن گنہن مغفر آمین یا رب العالمین سکر زم مغفرت کے مغسی کم آز شیس امی خطر آمین ذکر زم مغفرت کے مغسی کم سٹھا وم میت چانے رحمت چھم سٹھا وم میت چانے رحمت چھم کیا جی چھمالا مال دریائی رحمت پور چھمالا مال دریائی رحمت پور سکر زمان
أذكرم مرحوم مغفور سكر زما أذكرم مرحوم مغفور خداون دا فدا سب دای بناو خداون دا فدا سب دای بناو دو حسرا تسمی چھم دیدارک ہاو دو حسرا تسمی چھم دیدارک ہاو یل جنت دی پروردگار مومنن تو مسلمانن رب پرماون سورہ اعراف یل یم جنت لبت امن گسہ تکبر تو گمڑ یم کیا ونن الحمدللہ تمام قسمک تعریف تمام قسمک خوبی تمام قسمک سنا اللہ بدرگ برتر سن خطر زیبات شایا یلیم جنت صدر پنن قدم ٹھہرائیں ہم کیا وینن الحمدللہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا عن ہدانا اللہ یوانن تمام قسمک تعریف تمن ذات مبارک سن خاطر یمی یمی وتی ہند ہدایت کر دنیا سندر ہر گن سو گیا مہربان بوسس ن تیل یوت لبن وول یوت ہاون وول یوت گاشراون وول یت وتی پکناون وول چھ میون پالن ہار میون معبود برحق ذات پاک حضرت اللہ یہ چھ یمی مجلس نچوڑ دی اس کے دھکاو اجتماع کریت بکد ہکا آواز پڑھت تو کد ہکیو بود دیت مکریو شور گوبر مین مکریو شور گوبر مین یتھ جائے میل تتھی بیہو ایم سی چھ موضوع ڈالر بکد ہکا تو برکن کھڑا گیس تو کد ہیو دور دراز علاقو پٹ ایشا پانستام یہ گو مہربان تو تمہ رب گناہگار ست عیبدار ست کمزور تو نوتوان ست گو تو تمہ رب مہربان بانگی چھ دن بانگ بودن والی جواب گوبر مین الواز آسو بودن بڑ غور سان قرآن مجیدن چھ اصول کورمت بیان پانس متعلق پانے فرمون یہ قرآن یہ دین چھ تمن انسان سمجھ یون یم غور تدبر سن کام رب پرماون افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها یم دلس اقسام تم چھ علماء کرن پنژہ بیان دلس یم قسم چھ تمن من چھ اک قلب مقفل قلبِ مقفل مقفل چھ عربی پٹھ ونن کلفس کیہ دل چھ تم یمن کلف چھ آمد دن رب تمو دلو نج دیز اس نجات آمین رب فرماون کیا یمن چھ دلس کلف یم چھن غور تدبر کرن اگر اس غور فکر کراو نہ روزی ونڈ بازی نہ کراو اس ایک سخت تنقید نہ کراو اس تنقید اس ہچھاو اس سمجھاو اس اپناو اس عملاو اس کرن غور فکری نتیجہ درائے اس رود لکیر کے فقیر اشن ون وضو مکمل اشن ون عقید صحیح اشن ون عبادت صحیح اشن ون پرن صحیح بودن صحیح اس لیے گژھ غور کرن فکر یل بانگ بانگ اچھا ون اذا سمیتم المؤذن فقولوا مثل ما يقول یل بانگ سن بانگ اسو بوزن تی ازو ونن یہ بانگ اس بانگ اللہ اکبر تو تی ازو کرن اللہ اکبر بہتر چھ طریق چھ اصلی دای لٹ گس ایکس شاہس من پڑھن اللہ اکبر اللہ اکبر یہ چھ صحیح طریقہ اللہ اکبر اللہ اکبر یہ گژھ پڑھن اکسی شاہ
ام پت یس دوہرائی توی تی ازو تی دوہراون مگر دون کلماتن تم چھ دائی دو لیٹی ون پاٹن گئی چواری لیٹ حی عال صلاح حی عال الفلاح یمن دون کلماتن ازو یوڑ پڑن لا حول ولا قوة الا باللہ دشمنی حی عال صلاح حی عال الفلاح کشیر منش عادت یہ چھ پڑن حی عال الفلاح ما شاء اللہ مگر یو تام مے چھ مطالعہ اگر کنس آس علم تے مے کرتا سی اس نے تنقید کو لکھے یو تام مے چھ مطالعہ دشمنی کلماتن متعلق چھ صحیح احادیث ہومت لا حول ولا قوة الا باللہ تجو زا غور کربو ام پت پڑ بائیں اللہ اکبر اللہ اکبر تو ایتی پڑ جو اللہ اکبر اللہ اکبر ام پڑ پڑ بائیں لا الہ الا اللہ تو ایتی پڑ جو لا الہ ام پت چھ ترتیب چھز بوانا سم سلو علیہ ام پت کر جو میں پیٹ درود سوزنو کردار پیش آج چھ کشیر منز اکثر مسجدن منز اگر یوڑ وانو تم چھوڑ جہالت کرن دبن تو ایشو وہوئی بھی تبن تو ایشو کٹ تبن تو ایشو نجدی تبن تو ایشو ڈیلیمیٹ آج چھ بانگی بروٹھی مائک ایمن تراؤن پت چیون پڑن بلند آواز مز درود اللہ چھرا پڑن نا مسلمانو گوڑا ون گوڑ پڑیو بانگ کیا پڑیو یل بانگ سو پڑا ام پت سم سلو علی ام پت ازو میکٹ سوزن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سم لی الوسیلہ ام پتو جو معنی خطر وسیلک دعا مانگا یہ کس فرماوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دعا چھو تو یاد وہ پاو یاد ہی ہو کیونکہ میڈیا چھو ماں جو کوڑی چھ گارن مزاسن پت بوزن باریا میڈیا ہن واتنا ہو یہ کات تیو دور اللہ تعالی چھو بیتر زمین سن مرگ چھنا سن مرگ ہر کنچ اور یہ دور اک علاقہ تچ ایسی گوجر بستی پانین بوئی بسن تک پیٹھو اس میں راوست کرنا فون تو بنا سیاشی یہ علاقہ سندر بسن بشش چون واز بوزن میں تو مجھے اوڑ چھسنو بگمت کیا سن مرگ چھس بگمت مگر اوڑ چھسنو گمت کیا تو بنا میڈیا تھو چھس بچون واز بوزن تو بنا ون پیو میں مسئلہ تو ون کوری میں تاوی چی فون میں ان فون نمبر چون میں تو بس کیا تو بنا آشی چلن ماہی شابان میں تو بس اوی تو بنا سانس علاقہ سمن چھو ون تیر اوائی ماہی شابان سمن چھن یہ تی مکانس کن دی ون کی کچھو فکر تارن تبن سانس علاقہ سمن چھ زانن ماہی شابان سمن مکانس کن دن منحوس میں دبت چکے چھے تیلی ایمنش میول مت نجات دبن میں چھ میڈیا تھو بوز مت چون آواز تھوڑا چھ میں آمز پتا یہ کیا گو کچھو فکر تارن اگر میڈیا صحیح استعمال کرن تیلی وائیتے ایمی کواری افوہیدہ مگر ام شارٹ کلپ وغیرہ یم گچھن کرنے یل تی واز گس تراؤن تیل گس برابر تراؤن اور یہ گس نواز تراؤن کیا سچ کنفیوجن کریئٹ گچھن پچھ سوسائٹی اندر ڈسٹربنس گچھن اور سوسائٹی اندر چھپت لڑوئی تی جگڑ گچھن پچھ مولوی اس ماجی لیک کرنے یون کوری لیک کرنے یون بینی لیک کرنے یون کیا جی تیمو شن آسن پور بوزمت لہذا گس ایمی خیال تھاؤن اس لئے پڑھو یہ دعا یوسی وسیلک دعا ہے شنائی محمد رسول اللہ اللہم رب هذه الدعوت التامة وصلاة القائمة آت محمد الوسیل والفضیل وابعث مقاما محمودا للذی وعدہ بس للذی وعدہ اطیتا فرمو کہ یہ میئے پور یہ میئے ایم اس کے میلے آگو درود پڑھو من صلی علیہ واحدتا صلی اللہ علیہ عشرا یہ میکلیٹ پر درود برزات مقدس محمد الرسول اللہ
صلى الله عليه وسلم دهرم تكرس نازل پروردگار ده درجات كرس بلند پروردگار ده خطا كرس ما پروردگار الله انعام کوتا اکلڈ پٹ ده درجات چوس بلند کرن پروردگار ده خطا چوس معاف کرن پروردگار ده رحمت چوس نازل کرن پروردگار سون چاوي ایمان من پڑو خبتن نماز سلام پھر امام سب ام پچ ذکر کرن ان پھر دی طور آیت القرسی گس پڑن اللہ اکبر گس اک لیٹ پڑن استغفر اللہ گس تری لیٹ پڑن اللہم انت السلام ومنک السلام تبارک تیا زل جلال والاکرام لا الہ الا اللہ وحده لا شریک لہ لہ الملک ولو الحمد وہو على کل شیئن قدیر اللہم اعنی على ذکرک و شکرک و حسن عبادتک یتی پڑ اللہم لا مانی لما آتیت ولا معطی لما منع ولا ينفوز الجد من كل جد يتي پٹ سبنت شامن باقی کلمات اس مش انکارس ام بدل ذکر مقلوب ان فرودی طور حقو دعا تی منگت دعا گس منگن اند اللہ مگر اگر درود ست محبت آسی شوق و ذوق آسی بسوز زیاد درود برزات مقدس متحر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ میں من حجک چوانن یہ میں من حجک چیو ہے تعلیم یہ میں من حجک چیو ہے اعلان یز درود سوز نمادو پت نمادو برونٹ امیز گیز دعا منگن مشربی درود کس محبت ساندر یہ منگن پنن حاجات اند اللہ یا ایسی ات وقت است درود سوزن برزات مقدس متحر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیش بشارت نمانگ نئی کری حاجت روئی پروردگار نمانگ نئی کری حموت گمو نش آزاد ذات پاک حضرت اللہ تب یونو علی سمن دو بن درودو بے عدد از حیو قدر مولوی انور شپیانی سری پڑیو رحمت اللہ کیا ونو دبن درودو بے عدد از حیو قدر بنن سا لار دین سا تاروز اخر بنن سا لار دین سا تاروز اخر کمیس محمد ناو کرناس ذات پاکن چنامت پانچ لٹ قرآن پاک اسمس محمد سری پڑیو صلی اللہ علیہ چنامت قرآن کلیٹ کہتے سامت سورہ آلی عمران اسمس کہتے نس سورہ آلی عمران سندر دوی ملٹ کہتے آمد سورہ احضاب سندر تری ملٹ کہتے آمد سورہ محمد سندر سوری ملٹ کہتے آمد سورہ فتح سندر محمد صلی اللہ علیہ وسلم اس مولوی سبن دبن محمد ناو کرنس ذات پاکن تسند سن نچ مرحم سین چاکن سے کیا تاما ابن وچھنا خواب مندی غاہے سسرور این اکنے یہ تمال جوا وچھنا خواب مندی غاہے سسرور بونحاس چھک بلا شک سون افسر بونحاس چھک بلا شک سون افسر بونحاس چشم لوسم میرے وانی بونحاس چشم لوسم میرے وانی چھو زالی دور رکھ آتشی نیوانی چھو زالی دور رکھ آتشی نیوانی
نسكه يقو انا ورفراقك قف تقوبوز يقو انا ورفراقك قف تقوبوز درودو رحمته مولا تمنسوز درودو رحمته مولا تمنسوز بانگ بوجت ازي درود گڑ سوز پتا ازي دعا مانگن انعام کے دیس فرمو خلت شفاعت يوم القيامة مين شفاعت دیس قیام از دو پروردگار ربیت جماعت اس کری انعامت سانن والدن انکراتا منن ولست بودن والن کراتا آمین یا رب العالمین مگر دون کلمات ان پر گور حی علی الصلاح حی علی الفلاح کیا پڑھو لا حول ولا قوة إلا بالله بانگ سن بانگ بوزو مرشوالي جواب دي دتو مرشوالي الله أكبر اس الله أكبر أشهد أن لا إله إلا الله أدتم أشهد أن لا إله إلا الله بانگ شم پانچ لٹ ونن بلکی شئ لٹیت علاق سندر کینتن مسجدن اندر بانگ پرنیون تحجد بانگ پرنیون مای رمضان چین وول دول چنوائن کی وقت سار چنوان ان کی وقت افطار چن کر ان کی ہشنائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کھونت چھونت جو بانگی پیٹ کھونت چونت جو تراون بانگی پیٹ کھونت چھونت جو بانگی پیٹ کھونت چون جو رکاون یل دویم بانگا سی پرنیوان ما ایک شنطراؤنے ضرورت کی کینشن ضرورت ونن وقت سحر وقت سحر یشن سنت سیبک کی مسلمان یشن سنت بڑغیم کی مسلمان توٹ تھا ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو کھوند چھوند یل مسجد مداز بانگتن یگی سری ہنز بانگ کھوند چھوند رکاون یل دویم بانگا سی پرن یوار گوانیج بانگی چھن پڑن کی اصلا تو خیر من النوم دویم بانگی چھو پڑن اصلا تو خیر من النوم گوانیج بانگ چھتی تھی پیٹ پڑن یت پیٹ پانتن وقتن چھ بانگ پرن چورن وقتن چھ بانگ پرن یوان فجر نمازی ہنز بانگ یل دن چھ یوان تو چوت من چھ دائلیٹ پرن سالا تو خیر من النوم اے شنگ میت انسانا اے لے پتل انسانا بیدار گسنو شی بیتھر ونکن شنگن خود قادر رب سن رحمت چھئی براڑن رب سن مقبرت چھئی باڑن آسمانی دنیا سپر چھئی رب العالمین سن ندول ونکن شی رب لائن ناد ایو پتھر پہ مٹا ناد لائی تھد تلی طاقت وول پروردگار ایو بیمارا سکنچن خبری وان وری ووتی بیمار شرط ووتی بیمار زوری ووتی بیمار منچو گبن ہمساین خبری نس رب جی برمن امن یجیب المزتر ایزا دعا یلز بے قرار چو غاسن کنچین درواز دراون کنچین در دراون اد بے قراری اندر یل ناد چکلائن ای بے قرار سن قرار دنوالی میں قرار رومت بسی چان دربار منگن ونکن از دعا رب جی دمر سنز تریمی سیسس اندر چیسی بو آسمان دنیا سپٹ نزول کران ولس ونکن از لائنا چانے ورگم چنائی دی تار پروردگار دیاز کشیر ہنز نائی تار دیاز عالمی اسلام چنائی تار دیوانن ولسنز نائی تار دیبودن والن ہنز نائی تار
ونن ولت كوري مول بوزن ولت كوري مول ونن ولت عيال بار بوزن ولت عيال بار ونن ولت كارزدار بوزن ولت كارزدار ونن ولت غنهغار بوزن ولت غنهغار مگر جشد وادو كرم ديس منا اتشلائن بشستم سيز ويرگم سنائي ديوان تار يلسو منا اتشلائن مچن كنی جاي رکاوٹ ايوان سك جاغونا سكوتا عبدار سكوتا قمزور يلسو منا دربار شكوان الله مغفر لي زنوبي ايمان رب منا انگنان کر مغفرت رب شید اپن قد غفرت اللہ گشان انگنان کر من مغفرت پروردگار عز کرمان ول سنن غنان مغفرت بودن والن دن غنان مغفرت امين يا رب العالمين بانگي پٹھی کھیو بانگي پٹھی چیو بانگي پٹھی رکایو لڑائی چھن چون کی جگڑ چھن چون کی ہے تو یس چھو ونن یہ تو یس چھو ونن یہ چھن مے ون مت کی یہ چھ دینن ون مت ام سات چھ نہ ڈول وایون نہ چھ گڑ وایین نہ چھ بے کان چیز کرن ہاں اگر کن سات مائیکروفون اوس نہ ضرورت مطابق ہت ڈولس کم بے کن چیزس کم لا باس پی ہی کان حرج چھن مگر ون کن چھ فیسلٹیز اویلیبل گامن اندر کر برونٹھی اعلان محلن منز کرو برونٹھی اعلان ونیا سا گچھن ماہ رمضان زز آزان سہر وقتن انشاءاللہ مگر یہ لی بانگ بودو دون کلماتن چھ جواب دن لا حول ولا قوة الا مانی کیا گو میں بود بانگ مگر بحق نن یمازی تتام یہ چھن میں پنن طاقت کہ نہیں اکن وضو کریت کہ نہیں اکن تو چھن خرچانیت مسجد اندر کہ نہیں اکن وفادار تو وفا شار دیت پر انزاد پیش کریت یہ تام نہ چگا چھے مہربان یہ بانگ بود دیت چھن ساری مسجد یون یون چھا وجہ بانگ چھ ساری نہیں آلو ساری چھ تلو چھ سندر بگوسوس گسن سکسسفل کامیاب بہت کوشش کی جا رہی ہے انڈیویجولی گس میں سکسس ملن کلیکٹیولی گس میں سکسسفل ملن بگوسوس اجتماعی طور گسن کامیاب انفرادی طور گسن کامیاب مینس گرس اندر گس کامیابی تو کامرانی ہند بہار یون چھنا کیا جو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا فتنة الرجل في أهله وماله وجاره ترن چیزن من فرموخ آدمائش عذاب دي فرموخ عیالس من چچانس فتنة مالس من چچانس فتنة همسائی غری من چچانس فتنة اگر امی فتنة نشک بچن یاتن گوڑنیچ عمل کز دیتک گبرمین تاونیات تو کفروها الصلاة والصدقة گبر مین میں کن تھو جو توجہ فرمو اگر عیال کی فتن نشک یسن نجات عیال فتن چواریا بوڑ فتن اولاد چھ گمی نافرمان گمی چھا مالن چھ چوب دیون ماجن چھ واپس وطن بڑن چھ واپس وطن کینشن ویتن آز نیچی اس کوڑ چھ دپن ہے ترے بج ہائی گئی چھٹی سکیل چھکن ساڑ ترے واتن گار بادشی شی بج گار یون واپس مول چوچن نشن سکار اتھاون کلس پٹ کے مول چوچن امش عادات بدلے مت اللہ تعالی ہے انسان ان کوڑن ہے حکم بہار یہ چھ مے سان ساری اس کوڑے مل اللہ تعالی ہے نو تہتی پن عیال کرت بہار آمین عیال فتن شبور مالک فتن شبور مالک فتن شی کیا چھنا تباہ کر انسان نوجوان تباہ کر انسان کوڑے زز موبائل مالشن پتہ کتے آو نہ صحیح بک کس مالس نہ دہرن کس مالس نہ چھ بے کنی علاقہ کس ناون نو سارنی ہن کیا نویر کس مالس میہ تم تہ حلق ہتا گچ نہ اسلام آباد کس مالس کوڑی چھ زز موبائل ترتر موبائل لڑکس تہ زز ترتر موبائل مالشن یہ چھ انکم کے یدی ایم شیتن ساسن ہن موبائل ایم شن وریست بعد شیت ساس آمدنی مگر کوڑی چھ شیتن ساسن ہن موبائل کتے آو اللہ تعالی چھ بہتر زانن مالک فتن شبوڑ ہمسائی گی مزدی چوازے فتن چھنا فتن سہر چھکر نیون جادو چھکر نیون ہمسائی کوڑی چھیون ہمسائی لڑکا چھیون سہر کرن بازی شب بڑن تیون سہر کرن دکان ستیون آل سہر کرن مولوی سب ستیون سہر کرن پت میرا تو اس میتی سہر کرن آمد ترے
ميو زي خطر ناك تكليف پتہ آ مے ماس دبن مے وش خواب سش مے والد نسبتی تے ماس تے بڑ نیک دبن گبر میون مے آو خواب اس مز ون مولوی سب شو سحر کرنا مے دم جای ما آی ہاون دبن جای ہاون آی نہ ہاون جای آی نہ مے ہاون مگر جای تے ہو پتر بیکائر دبن ولی بہاو ہو جائے کتھش مولوی سبستی سے سحر کرنے من مقتدی سبستی سے سحر کرنا دکاندار چھ دکاندار سحر کرن ہمسائے چھ ہمسائے سحر فرما گئے فتن چھ خطرناک یہ کن سد گژھ دور گھر کن ہن فتن عیالک فتن مالک فتن ہمسائے گی ہن فتن تو کفرھا گڈنچ الصلوۃ نماز تھو جو قائم نماز ماہ رمضان اس من زیوت ماہ رمضان زیوت پڑھو نماز مگر اچھ پڑھن ماہ رمضان سیوت یشن کمال اجتماع من چیت یشا کمال کمال چھ سہرس گژھن وری کس وری سیت گژھنا سے جمعہ اس پٹ گژھن گڑے مسلمان وری کس وری اس من گژھن وفاداری تو وفاشاری چھا فرمو اگر یتن چھ یہ پھٹ دن گوس میان گھر من زور گژھن میون عیال گوس بنن میان چشمن ہن شہجار یس دعا چھ رحمان پروردگار سین بند منگن کار رات کیت ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين امين يا رب بس چان دربار دعا منگن بیکار روت لے کر میں عطا خاندارین ہن ذریعہ اولادن ہن ذریعہ قرة اعين چشمن ہن شہجار کوڑ گئی سی یہ چشم شہلائی پنس مول استماج کرکھ نہ آسان کورین تہ ہدایت نیچو گو سو یہ چشم شہلا پنس مالس تو ماج پروردگار چھن اس فرصت میلن پنس عیال زیادہ تربیت کرنس مگر دل چانی دون انگشتانی مبارکن مس اے دل ترن والے پروردگار آج شیت بڑس اجتماع مز کر زار پار پھر اکھنا آج سان گبرن ہن دل شہلا اکھنا سان چشم سان عیال ذریعہ امین یا رب العالمین وجعلنا للمتقین اماما بے بنا میں تمی گرک زوٹ یت پرہیزگاری آس یت زہد ورا آس یت تلاوت آس یت نماز آس یت حیا آس رب فرمان اگر گرک فتن چھ گژھن دور کرن تیل تھیز تو کفرھا الصلاۃ گنک نسکو چھ نماز تھیز وری کس وریس صدقہ تھیز جاری خیرات تھیز جاری مگر یہ نماز کس پڑھے حی علی الصلاۃ حی علی الفلاح لا حول ولا قوۃ الا بانگ بود میں خفتن بانگ فجر بانگ ظہر بانگ عصر بانگ مغرب بانگ کیا حق نہ پانے یہ مسجد شریف اس کو باجے ایم دو ہزار پہ مطلب پتہ پڑھو باجے پہ ایم امی ساتھ کم باجے گچ امی ساتھ گرس اندر اللہ تعالی بچوئن اللہ تعالی بچوئن اللہ تعالی بچوئن کام عمل پیشن تکدا دیگر تکدا مشربی گم نسک دیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلى صلاة 40 يوما بالتكبيرة الأولى يمتصد جهن دهن فرمين أمتي النماز قصن دهن مگر صد جهن دهن قصن كهن تكبير تحريم فوت ما وني اوي حديث ابن ماني خطر تي صدق جارية تهن خطر تي ماهي رمضان چين وور تتبنز قصن كنتر دو يام تروح دو اس نسيب پچ بي دهن دهن تي محنت کرے یم سجہن دہن پر تکبیر تحریم آسان نماز کتبت لہو براعتان دیو چیزو نشس نجات دیون پروردگار کچھو چیزو نش تم زی چیز چھو پتہ کیا چھو گڈ نک چیز براعتم من النفاق منافق بن نشس نجات دیون پروردگار گڈ نچ بشارت منافق بن یوت مسلمان نمبر اک و براعتم من النار نار جہنم کے نار نشس نجات دیون ذات پاک حضرت اللہ یہ شنا ضرورت تیل چھ سجانی دون پڑے سجانی دون چھ پڑے یہ کیا فرمو اختل سنن ترمذی ابواب الصلاۃ کے حوالے امی کو مطلب گو یہ میں سجہن دون عادت گس پت ہیک نس نماز بغیر روز
ییل نمازی ہن عادت چھ گژھن پتہ چھن امس بتس لگن مزہ یوتا تامت نی نماز اوے فرمو گیل ستوہری واجنے اولاد تمن ہوک سوت کوتن ہوک سوت مسجد منز اس کوتنی سوت منزرات کوتنی سوت بے شاپنگ کمپلیکس بے نشاط تو شالمور تک کیا وشتمو تیچھو تے پتہ ہی کیا وچھو آب چھکن پانوے لڑکی تو لڑکی یل سوٹی بوڑ گو تم تی کور یہ چیز تک وشتم اڑی پالا لاغت کورین تی تو لڑکن تی مشکنا تاتی نکری وات لاغت انہا للہ و انہا الیہ تاتی کورین اللہ تعالی بچین حالت بر تاتی لڑکن حالت بر بس زبان غل آج گسو فیملی ایکسکرشن نو ٹرنڈ نو فتن فیملی ایکسکرشن ایکسکرشن پتہ ونی حس بیاکھ فیملی ایکسکرشن یہ چھا ٹھیک آج چھ درسگاہ تہ گژھن آج چھ درسگاہ ایکسکرشن ون چھ درسگاہ ول تہ ایکسکرشن غلط نہ چھ درسگاہ اجازت نہ چھ فیملی اجازت وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولى مکڑی حکم جاہلان طریقہ سندر پنیو گارو نیبر یوس جاہلان طریقہ تم اس نیرن پنیو گارو اندر کیا ہے اللہ تعالیٰ چھو بہتر زنان تمن کیا اس تم ساتھ حالت آز گوچا چھا حالت تم خود بر تم جاہلان طریقہ سمز نیرن مشک ملک نیرن سنڈل شاسن تیزا تھز اللہ تعالیٰ چھو بہتر زنان پن قد دیون ہر پیش کرت تاکہ مین زیب زینت گچے لوخ خوشی سان قبول کریں غلط نہ لڑکن اجازت نہ لڑکین اجازت درسگاہ انہ ہوک تھپ کرت مسجد انہ ہوک تھپ کرت دہ شب کرنا ہوک ماہ رمضان اندر سلی تلی ہوک یل ماہ رمضان روز اس ون فرض گھن تم برو اس اہتمام سان روز یون تھو عاشور روز دہ محرم الحرام کو روز اس اہتمام سان تھو یون صحابی اوت بیان کرن اس ڈالز ٹوائز دیون توف دیون گفٹ دیون پنن اولادن کت پٹ اس گفٹ دیون ایم موجب نا ایم کر میچس من 50 آج مول گسن تباش وشنی مینس لکچار اس منز بوسس پت ماجی نشنیون پناہ میں تو شوق گسن کرکٹ گندک یل کرکٹ گند ہاو اگر اوڑ یم ہاو اگر مول وشے ٹوٹ چھ استمیس وانن سترائی ہن سیود تو کیس گئی وی کرکٹ گندن پت اسے چوری یون ماجی نش اس پناہ نیون آج چھ تیوتا اڈوانس آج چھ موجی کرکٹ کٹ انن مول کرکٹ کٹ انن پت گسن وشنی دپن کیچ کیا روٹ مین نیچی سوچ پت کیچ ہی کارن مالس تی جسنا کارن کیچ روٹ مین نیچی آج کوڑی ایون سوز نمبر تم اسا گئی کمی خطر کلچرل ٹیور کلچرل ٹیور اللہ انڈور گیم گن خطر ایشا صحیح ایشا صحیح ایم کود وات دائیس اور چھنیم کلچرل ٹیور یم چھانی درزگا یم چھانی مسجد یہ ہند خطر تھوئی مسجد نمز انتظام مردن ہند خطر چھو مگر کسی حی علی الصلاح حی علی الفلاح یمنی دون لفظن کور میں آز تھوڑا الابریٹ کرنے چھ کوشش کسی ات درزگاہ کن ات نماز کن مسجد من اصل وز کیا ہے شنوی دشن خرچان پت کس دعا پڑھو ساڑن ستن ہتن ورین کور اک دعا یاد کاشر مسلمان صحیح مسلم صحیح دعا بکر نہیں انکار مگر اک کوئی دعا ما چھ اللهم افتح لی ابواب دشن خرچونی میں مسجد مد اصلی ویس بسی دعا کرن اے میں معبود برحق میں خطر خول پنی رحمتک درواز مگر فاطمہ ونن رضی اللہ عنہ یل میون ابا جان اس مسجد من پنن پائے مبارک داخل کر میون ابا جان گو محمد صلی اللہ علیہ فاطمہ فرماو رضی اللہ عنہ تم اس دچھن پائے مبارک سانن پت کی اس پڑھن بسم اللہ والسلام علی رسول اللہ بسم اللہ یہ دعا تی کرو یاد پنن بچن یہ درس گاہ مزیون یاد کر یہ سبق ہی نے باٹنی زولوجی کیمسٹری فزکس منز کی نئی ٹیوشن سینٹر منز پڑھنا تے کو ہیلو ہائے تے کے سلام بیکورڈ یوس سے سلام کرے یا منی کرن سلام اس پرے پرے ایسے یوس باغا تاس یوس نو گامس یوس نیبر اس کوچنگ کرن خاطر اگر سو تے ریش تھائی پت کے سلام دے بنا یا منی سلام کرن ایمسا
بیکورڈنس یا چھ بیکورڈ ریش تھاون وول گو بیکورڈ گو نا کلس پہ ٹو تھاون وول گو بیکورڈ یس السلام علیکم ورحمۃ اللہ کر سو کیا گو بیکورڈ بیکورڈ گو مگر اسلامی نقطہ نگاہ چھ سوئی فارورڈ یمس آسہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم کرن دہ نیکی زینن ورحمۃ اللہ رلونس سوئی وہ نیکی زینن وبرکاتہ رلونس سوئی کس نیکی زینن اگر کرن گڈ مارننگ ات کتہ چھ گڈس الگ مارننگس الگ دیا اگر کرن گڈ آفٹرنون ات کتہ چھ اگر کرن گڈ ایوننگ من گڈ ایوننگ تہ کہ ہائے ہیلو چھنا ونان یہ کیا جاؤ اچھا ونان انٹلیکچوئل وار کیا چھس ونان انٹلیکچوئل وار اف یو کنٹرول برین آف دی مسلم دین نو نیڈ ٹو وار وتھ ویپن نیپولین سیز نیپولین ونان کہ یتھن چھ قبضہ کرن یتھن آن ریکارڈ رودن آن بکس رودن یہ صحیح بکک مسلمان مسلمان ویرک مسلمان مسلمان آن بکس پٹور خاتمس من مسلمان مگر یہ گھس نی پریکٹیکلی کریکٹرلی مورلی گھس نی یہ مسلمان آسن امس گھس پن کلچر باسن یہ چھ بیکورڈ امس گھس باسن سلام کرن چھ بیکورڈ آسن نشانی امس گھس باسن فارورڈ چھ سو سولائزڈ چھ سو لٹریٹ چھ سو ایجوکیٹڈ چھ سو یس گارڈ ہن کلچر اپنائے وای ناکامی متا کاروان سے جاتا رہا علامہ اقبال کرتا ہوں وای ناکامی متا کاروان سے جاتا رہا کاروان کے دل سے احساس زیا جاتا رہا ہائے افسوس یت قومس پہ یت قومس چھ ون پن نقصان نقصان باسن باسن چھا ریش کاسن کل پہ ڈپٹ وس پہ کوڑن ہن گڑو ہیر یزار تھاو لڑکن ہن گڑو بن پتلون تھاو نشا نقصان باسن باسن چھا نقصان بہت بڑا نقصان ہے بہت بڑا نقصان ہے بہت بڑا نقصان ہے لیکن کاش فکرے کرن پن آئیڈینٹی چینج تو گھو باقی ممالکن اندر تو گھو باقی سٹیٹن اندر تمن پن آئیڈینٹی برابر تو گھو باقی مذاہب سٹڈی کرن تمن پن آئیڈینٹی برابر مسلمان یوت گوم ڈس اپوائنٹڈ امس باسن اگر بہ مولوی اگر مے ون اللہ اکبر اگر آج کنس ریشلس مولوی ون دپان ہے مے کیا سا کوری امس باسن مولوی گو ساروی کھت زیادہ بیکورڈ امس حد تک باسن آج اگر امس ونو کیا پتہ اگر ون سر چھ شاہ رخ خان ہو سلمان خان ہو چھ دپان پزے چھس بہ سلمان خان پزے چھس بہ شاہ رخ خان امس باسن شاہ رخ خان چھ زہرن آنر ریکارڈ اے مے نسا تمن سی نہ مے دشمنی نہ کی مے زن ون مثال تم چھ ہالی ووڈ تو بالی ووڈ چھنا یا بیائی کا خبر یمنی دون ہن چھ مے یاد بھائی کوئی داد ہن چھ یاد اللہ تعالی چھ بیات تھا زانن مگر ایشا کامیاب بیت کام رہنی ایشا غرن ہن سلامتی ایشا بستین ہن سلامتی سلامتی ایشا امس ال وچھن چھ امس کے سٹیٹس فونس کم مسلمان چھ تم یمن قرآن مجید آیت آس کم مسلمان چھ تم یمن امام حرم آس کم مسلمان چھ تم یمن حدیث مبارک آس کم مسلمان چھ تم یمن قول سلف آس کم مسلمان چھ تم یمن نعت آس کم مسلمان چھ تم یمن اسلامی نشانی آس کم مسلمان چھ تم اکثر چھ تہ نظر گھن یت ناراض چھ رب یت ناراض چھ محمد رسول اللہ اوے چھس بہ ون یل مسجد مز ہسن بسم اللہ عرش والی چھن مے پن کمال باس مسجد شریف ہسن بسم اللہ یہ قدم چھس بہ مسجد مز تراون کم سن نام مبارک سے یہ گو ہم سے مہربان ادا صیب اجتماع نت کتیما ماریا اسن ون نے درویشن ہن جماعت درا خمی دین مز درا خمی واز مز اوے از درا یمی مز الحمدللہ واریا اسن ون یمن درا یمن ٹوپل نماز مز آ نماز مز شنیرن کاش نماز تک پڑھن پتہ تک سجدس مز عرش والی زارا پار کرن یم عرش والی دوب ساری خود قریب چھ مے بند آسن کت مز اگر ہم سال تگ ناد لایون شیٹ وہرس تی کری اللہ تعالی گون ہن مغفرت
مهيس آب دارس تے کر ساتر پوشی ذات پاک حضرت اللہ آوائیس سجدس اندر تیتس کالس گزارن پن ان ذات مبارک تیتس کالس پنچہ آیا تو اس پڑھ لیو کتی آیا اے کشیرین مسلمان ماہ رمضان آو وین وینک مولوی سبس ات پیٹ پڑھ جنی نماز مشکلی سانی اکلت سبحان ربی العالی تریلیٹ پانچلیٹ ستلیٹ نائلیٹ کہیلیٹ تروہیلیٹ چھن کتھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیت لیٹ سجدس منظار پار کرن سبحان ربی العالی سبحان قدوس رب الملائکت والروح اللہم اغفر لی ما اسررت وما اعلنت اللہم حاسبنی حساب یسیرہ یہ موجوانا میں عائشہ رضی اللہ عنہ ابن باسس دل مبارک اس نزدیک نیون پنن گوشی مبارک اٹ پڑ گرک من لیچ ٹھانڈ تھود وطن یہی آواز مبارک اس گسن دل مبارک اس اللہ کم اس پیغمبر صلی اللہ علیہ وسلم یم اس پیغمبر صلی اللہ علیہ وسلم اس رب چوانن اللہ اکبر اللہ اکبر لیغفر لک اللہ ما تقدم من ذنبک او تاخر اللہ اکبر یہ مستی تسکال سجدہ مبارک کا حسم پن جبین مبارک چکا منزو چاند میانی ماج گسن خیال شاید گئی از بمون اللہ شاید گو روح مبارک پرواز بس اس تھود وطن بستر مس پتہ اس بھی کی انگج نیوان پائے مبارک اس نزدیک محمد رسول اللہ زیر یل بدیوال اس پتہ السلام اس پر رسول اللہ کیا اس پر سلام پتہ اس ونہ عائشہ زیر کیا زیر ناس تو ہے زیادہ وقت لوگ وہ سجدہ مبارک سادہ میں دب شاید مگئی مون عائشہ تا صدیقہ رضی اللہ تعالی بس اس رب اس مگن اللہم حاسبنی حسابی اللہم اغفر لی ما اسررت وما اعلنت پڑن صفت الصلاۃ النبی شیخ البانی سنز فرماون سجدہ اس مدوس مگن اللہم اغفر لی ما اسررت وما اعلنت معنی تکری وزارنی کوشش مانے گو اے میں آنی ماں بودی بارک یم میں ظاہرن تو پوشیدن چو گناہ گمیت معصوم ان القطع محمد رسول مگر امتی از دل سک تحریک فرموز یل سجدہ ایسے کارت عمر پڑ زینو سبحان ربی العالی ہوئی ہوتی تو پڑ زیس اللہم اغفر لی ما اسررت وما اعلنت یم چوری گئی ام گناہ یم ننوان گئی ام گناہ اللہ اکبر یہ دعا پیزی مشتاق احمد ویری اس حیت حیت لیک پڑھن کہا جی میشی پوشید تیگے می دگونا ہے میشی نینوان تیگے می دگونا یہ دعا پیزی سوئی بکیس مسلمان اس حیت حیت لیک پڑھن کہا جی اشی گمی پوشید تیگونا مگر پڑھن کسوس محمد رسول اللہ آوے سج مبارکی سبس کرک نیر سری پڑیو رحمت اللہ غلام نبی مبارکی دو رات کیوں تو اتنس تہجد پرنس رات کیوں تو اتنس تہجد پرنس منگ منگ کرنس قربان لگ ہس منگ منگ کرنس قربان لگ ہس الفست حیس میمست دالس میمست حیس میمست دالس حرفس حرفس قربان لگ ہس حرفس حرفس قربان لگ ہس حجرس ڈونس نالان شیرنس حجرس ڈونس نالان شیرنس گر کام کرنس قربان لگ ہس گر کام کرنس قربان لگ ہس یو تو ہوتا نانا مکس مدینس تتھ روز پاکس مکس مدینس تتھ روز پاکس
ترفس ترفس قربان لگس ترفس ترفس قربان لگس الفست حیس میمست دالس حرفس حرفس قربان لگس رب چاوی ونن یاس میں آیت پڑھ بکر ون مختصر ہے مکشارا یا ایوہ الذین آمنو ایتیمو لوکو ایمو ایمان چون مت توبو الاللہ توبتا نسوہا یہ سبق شکو مت پنی زندگیاں در ست جانورین پنتانورین ترانورین شیٹنورین مشرب توبو الاللہ توبتا نسوہا حتا مولوی سبق سچی گو من غلط حتا مقتدی سبق سچی گو من غلط حتا افسر سبق سچی گو من غلط حتا توجر سبق سچی گو من غلط حتا زمیندار چچی گو من غلط حتا یال بارا چچی گو من غلط ہے او میانی جوانا چچی گو من غلط ہے مین کوڑی چچی گو من غلط ہے مین موجی چچی گو من غلط توبو الاللہ توب کر رب العالمین سندربار کیا کہہ رہے ہیں توب کیا گو تاب یتوب توبتن سو کیا گو پلٹانا واپس آنا واپس یتوبو الاللہ توبتن نسوہا توب کر نسہ ینسہو گو خالص توب پوز توب پرستی کو رسما یہ رمضان اسواد یہستی کہہ رکھ واد مگر یہ سکھ واد کیوں دکھا شاسر توبو الاللہ توبتن نسوہا یہ لی پوز توب کر ایک صحیح بک چی جا میں اہل دیس سندر رب جیون اسا ربکم ایو کفرکم سیاتکم رب پرماون ومیتھاو ترجم والکرن میں آخ ترجم قریب چھو رب کر چون سیعات چانی نامی عمال اندر دور یل پوز توب کر اخ رب العالمین سندر بار اصا ربکم ایو کفرانکم سیعاتکم قریب چھو امید چھ یم سیعات گمیت ست جنورین پنتانورین یم سیعات کر چانیت میان نامی عمال اندر دور پروردگار سیعات دور کرن پچھ رب ونن وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ تِمَن جَنَّتَن اندر کر داخل یمن تل تل آسن نهر پاکان کامی دو یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا ما یم دون کم زور کرے ترجم کرن چھس خوزن مسلمانا بویو چھس نخوتمت مولوی یوسف سب رحمت اللہ علی تی خوتمت یوڑ گسیت پڑزیت امسن ترجم حلق تفسیر یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا ما یل یخزیس ترجم کرو اچنیرن ترجم یم دون رسوا کری یم دون خجل کری پروردگار نا چتت نمی انشاءاللہ یم دو عزت اک دستور گنڈی چیتت میتی پروردگار مولوی یوسف سبن کر مترجم یم دو عزت دی پنس نبی صلی اللہ علیہ وسلم والذین آمنوا معاو بیت من بائی مانن یمت من سوت سوتیس چاہے سہریس چاہے افتیریس چاہے ہر دوس چاہے سونت کالوس چاہے خوشیس چاہے گمس یم سوت سوت روج مینس دل کس کارار مینس چشمن اندی شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمون زہ ساترو محمد الرسول اللہ صلی اللہ علیہ یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا ما یم دون کمزور کرے اللہ تعالی پنس نبی صلی اللہ علیہ وسلم یم دو سڑا عزت دی پنس نبی صلی اللہ علیہ وسلم والذین آمنوا ما بیت ملکن یم با ایمان استمن سوت کیا دی اخرب نورهم یسا بین عیدیہم و بی ایمانیم آگ دی پنس نبی صلی اللہ علیہ وسلم بیت من با ایمان یم تمن سوتیس استی دی یک خوشخبری پروردگا نورهم یسا بین عیدیہم و بی ایمانیم یمن آسی نور پکن گاش پکن دو چنتی سوت بروٹتی سوت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
آفتاب آس نا كی آفتاب سی تہ کرنا آفتاب وٹن از الشمس قورت الشمس والقمر مکوران دشونی کر تہ ات پٹ یہ کاغذ پرچش ات چھ تہ یوان کرنا ات پٹ وٹ آفتاب است زون پروردگار اللہ اکبر یہ ہے رب سن قدرت پترایک جہنم جہنمس کیا ترائک یہ چھ سوال کرنا سوال سوال کرنا تمن خجل خری یم آفتاب پرستش کر تمن خجل خری یم زون پرستش وچو یم مچ معبود معبود برحق ذات پاک حضرت اللہ روشنی آسنا آفتاب آسنا تیل کمس روشنی آسنا یمس روشنی تھائی دچھن تو بروٹ کن پروردگار یہ روشنی کمس آس وقت گو ثیر صبح چھ جمعہ نت دمہ بیہن صحیح بکس اندر چھس بہ واریہ وقت دن یوت چھس نو اور دیوان کی پتمہ لٹ تہ مے یت واریہ وقت دیتمت آز تہ دیت مے واریہ وقت اللہ تعالی چھ بہتر زانن تہ ست چھ زیادہ پہمت بڑھ گئی مے ست محبت سارنی ست انشاءاللہ تہی تہ آس مے ست انشاءاللہ چھا انشاءاللہ انشاءاللہ فرماون نورهم یسع بین ایدیہم و بایمانہم نور آس پکن یمن دچھن تہ بروٹ تہ کھوڑ نہ بروٹ تہ دچھن تہ بروٹ تہ یہ کمیک نور آس ات کر بہ تھوڑا اگر ضرورت چھ صحیح بہ کس مسلمان مت گژھ گاش آسن تھنی گاش دارن مز پروردگار چانس مالس ماج تہ تو مینس مالس ماج تہ تم دہ آس کمن کمن تھر عرش والے اس دز تم دہ تم تھر نش نجات اس تہ کر یمن گاش دارن من شمار یل منز یاد پیون مچ نندری آخرت تہ قبر واللہ اگر نندر من اس گاڑی مز پکن بہ پن ساتھین ست پہ تلان آخرت کت مے دل گھن تم سات سٹھا غمگین دپان خبر لکن کیا مے متعلق خیال مگر بل انسان علی نفسہ بصیرہ پریتھ کان انسان پنس پانس پانے گواہ بہ کوتا گنہگار تو عیبدار چھس اگر یت کمدوری آسی شی سہل توی تی چھو مہی گنہگار بہ چھس تہو گنہگار مگر یل برونٹ کن آس محمد رسول اللہ یل اولین آسن برونٹ کن یل تختس پٹھ آس پان جاہو جلال و معبود برحق اللہ یوم تبل السرائر یم دو یم سارے راز پھٹج یم دو نہ کانس آس طاقت چھپاؤن مگر امس مومنس شرف امس ترائے پن چادر پہ پروردگار تھک نا اس تہ چادر پتہ نس برہ کن کنس تل ونس پروردگار اللہ کت تل ونس دپس ہتھا یہ کورمت یہ گناہ آ پروردگار قال نعم عرش والی مے یہ گناہ گومت یہ کورمت یہ گناہ عرش والی اوے مے یہ گناہ حدیثس مچ ہوئے بس لج تھر ون تل چادر شاید تھوڑ وین کا شاید لکن نش رسوا مجموعہ سندر رسوا عرش والی تم دوچ رسوائی نش دیز نجات دنیا چ رسوائی نش دیز نجات تم دو کی پھسن نش دیز نجات تھر لگس یل برہ کن این یم عاب یم کبیرہ تہ صغیرہ گناہ پروردگار بس بس تھر ون کیا سا بنے بہس واز پڑھن لکن بہس تبلیغ کرن لکن مگر اگر مین اصل نین درائے بکس بت ہت گس بہ کیا ون تمن یمن مے واز چھ تمن مے تبلیغ چھ کورمت بہ کیا ون رب دپس چھیا یہ کورمت عرش والے اوے کورمت چھ سر سیدی جواب رب دپس بوز ون مے دنیا من پرد کورمت بوز خوش خبری یت تہ کری پرد یت تہ کری ستر پوشی پرد نور امن با ایمان دچھن تہ بروٹ یہ کمیک نور نماز بن نور سورہ بقرہ تو سورہ آل عمران بن نور صدقہ بن نور خیرات بن نور یم ازو کرن ماہ رمضان چھ نا ین وول توے کون چھ استقبال یت یل صدقہ کرو خیرات کرو یل نماز پڑھو
يلي تلاوت كريو أدب النور يقدم سليم من كركنير كمان بايمان يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء كمان ربا نور بوشنايز شرح كوتا شو أثروت الله شراغو پروردگار يتني وعدي گچ چھت تو تام پوشنه زي تام جنت از داخل کرك وعدي گسني نور چھت گچن يہ نور پوشنه زي برابر يو تام پن رحمت سيت کرے کت من داخل جنت اس من بي کے منگ مغفر غلط چھم گوم مگر چھ مغفرت کرن اخ منگن اتمام نور بي منگن تت دپن پروردگار تت چھت مغفرت کرمت یت کرزے انك على كل شيء سوجك پرت كل نچيد اس پر قدرت تھاور نور پوشنا ون ول مغفرت کرن ول یہ ہش مقصد یہ ہش درس گو مقصد یہ ہش جماعت مقصد ہرن استن یا سے مقصد بربر شاہ استن یا قمر ور استن یا بیمین استن یا بٹمالی استن اسلام آباد استن بڑگو استن یہ ہش جماعت مقصد منہج مقصد پنن پان ان واپس غلط چھ گومت جڑو دین اس ایمان اس اعمال اس جڑو پنس منہج اس یہ ہش کامیابی ہند راز یمو چھ یت درس گا کرمت شروع تتھ ازو سادن سدیو کا کرن کامیاب پروردگار مسجد چوار یہ پر بوشوس ایک طرف بچون تے یا جماعت اس بے طرف چھس اکو اکٹ بکر طالب علم تے امید چھ رودن یمن یمس مولوی سبن پروگرام کرو تے اسن لوک زہت لوک چور ہت کیا چھ گس ما اون میں وہ نور چھ بنن صدقہ تے خیرات آز دمو ہتن پانچ ہتن ساس پد دمو مگر سو اسن طاقت آز شو طاقت والله يل آلو اسو کرن مسجد ول يل آلو اسو کرن کوس درس گا ول خوش گز گز يمس يتا پت چھ يمن کرو تھوڑا مدد کرو کا يمس يتا پت ہے بوئی تراو گڈن چن ساتھ پترو یو تو انشاءاللہ ساری مسلمان کرن ام خطر تک دو ام خطر سایت کوشش رب العالمین کرے خیر و عافیت سندر جائے 15 مسلمان وچن تھود